الحمد لله. الحمد لله جل وعلا، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوت النبي إلا أن يؤذن لكم إلى طعام غير ناظرين إناه. وقال رسول الله صلى الله عليه وسلم: كل ببسم الله الرحمن الرحيم. صدق الله وصدق النبي الأمي الهاشمي الكريم. درود شریف بوانت۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. سرِ لامکاں سے طلب ہوئی، سوئے منتہیٰ وہ چلے نبی۔ کوئی حد ہے ان کے عروج کی، بلغ العلیٰ بکمالہ۔ یہی ابتدا، یہی انتہا، یہ فروغ جلوۂ حق نما، کہ جہاں سارا چمک اٹھا، کشف الدجیٰ بجمالہ۔ رخ مصطفیٰ کی یہ روشنی، یہ تجلیوں کی ہماہمی، ہر ایک چیز چمک اٹھی، حسنت جمیع خصالہ۔ وہ سراپا رحمت کبریا، ہر ایک پہ جن کا کرم ہوا۔ یہ قرآن پاک ہے برملا، صلوا علیہ وآلہ۔ اللهم صل على سيدنا روح محمد في الأرواح۔ منی محترمیں، قابل صد احترامیں جمعہ ءِ گوشداروکیں عزیز و برات و واجہاں، مروچیگیں بابرکتیں روچ جمعۃ المبارک ءِ روچیں۔ تا تاریخ 1 مئی 2026 عیسوی۔ ما اور شما جمعہ نمازا چہ پیسر قرآن و حدیث مختصریں درس توکا شامل انے۔ دعا بکنے اللہ رب العالمین میگ و شمے حاضری آرا وتی بارگاہ قبول بفرمائنی۔ انچو کہ گوستگیں جمعہ من شمے دیما واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جد امجد حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام مہمان نوازی تذکرہ کو اور قرآن کریم توکا ہما آیت کہ من شمے دیما ونتگا حضرت ابراہیم بارہا، آئی مفہوم و معانی و تشریح شمے دیما وتی اندازہ، وتی علم مطابقا بیان کتا۔ مرچی انشاءاللہ تعالی ہما حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام چک و اولادانی توکا چے امام الانبیاء محبوب کبریا، امام الاولیاء، امام الصلحاء، امام المرسلین، امام المتقین، سید الثقلین صلی اللہ علیہ وسلم مہمان نوازی چیزی پہلو شمے گوش گزار کناں۔ دعا بکنے اللہ رب العالمین میگ و شمے حاضری آرا وتی بارگاہ قبول بفرمائنی اور منا شریں وڑیا قرآن کریم ای آیت سمجھارینگے توفیق عطا بفرمائنی۔ اشکنگا چہ بعد رب العالمین منا اور شمارا عمل کنگے توفیق عطا بفرمائنی۔ سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا گوشی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم وہدی کہ غار حرا چی واپس کہ منی لوگا آت تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم لرزگا اور منارا گوشتی کہ اے خدیجہ، زملونی، زملونی، منارا کمبلی پر بدے، چادری پر بدے، خشیت علی نفسی، منا وتی جانے ترس و فکر بوگائیں، انچیں تپیا منارا گتا کہ نو عن قریب کہ من وتی جسما چی، جسمارا وتی گندگاؤں کہ من دنیا چی پورا روگاؤں۔ تو بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم را تسلی داں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم، تئی سرا چاہے ہر چوڑیں حالاتی بے، من بس ہمے زانی کہ دنیا توکا تو ہر وہدا چندے نیکیں کار پیسرا کتا اور انو بھی کنگائے، اے انچیں کاراں کہ انسان سرا اے مصیبتانا پریشانیانا دور کننتے۔ حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا گویا کہ اے موقع اللہ نبی صلی اللہ علیہ وسلم چندی صفات بیان کا۔ جناب سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا فرمائنی، انک لتصل الرحم۔ اے نبی مکرم شفیع اعظم صلی اللہ علیہ وسلم، من ترارا گندگاؤں، تو ہر وہدا وتی رشتہ دارانی گوما شریں سلوک کنے، چاہے براتے صورتا بباں، چاہے گوہارانی صورتا بباں، چاہے ہمسائگانی صورتا بباں، تو آنی گوما شریں سلوک کنگائے۔ انک لتصل الرحم۔ دومی نمبرا فرمائنتی، وتحمل الکل۔ من ترا گندگاؤں کہ راہ اگر یک مردمی آرا بوجی سرائیں، تو آئی بوجارا وتی سربرا ایر کنے، وتی کوپگانی سرا ایر کنے، آ مردم کوپگارا آئی بارارا آسودہ کنے و جاگہ سر کنے۔ ای تئی صفات رب العالمین ترا عطا فرمائنتا۔ بی بی خدیجہ سیمی صفت اللہ نبی بیان فرمائیں۔ اے نبی صلی اللہ علیہ وسلم، وتقری الضیف، من ہر وہدا گندگاؤں کہ تو مہمان نوازی کنگائے۔ رب العالمین اے وڑیں صفات مالکارا کدی بھی دنیا توکا اے وڑیں تکلیف نہ داں کہ آ وتی جسمارا وت بگندی کہ جسم دنیا چی روگائیں، یعنی وفات بکاں، آیا ترس بی بی وفات بوگے۔ الا اللہ پاک ترا انچیں صفاتانی مالک بنائینتا۔ اے صفاتانی برکتا اللہ رب العالمین اے تئی مصیبت آرا، اے پریشانی آرا عن قریب دور فرمائینیتیں۔ گویا کہ اللہ نبی نبوت ملگا چہ پیسر، چو ہر نبی آرا اللہ رب العالمین 40 سال عمر کے پورا بی، نو اللہ تعالی آئرا نبوت عطا کنتے۔ گویا کہ اللہ نبیا وحی آگا چہ پیسر بی، اے صفات واجہ توکا بوتگاں کہ واجہ صلہ رحمی کتا، ہاں، رشتہ دارانی گوما شریں تعلقانا قائم کتا، اور وہدے کہ غریبی بزگی دیستگی آئیارا ورگی وارینتا، اور وہدے کہ دیستگی یکیارا بوجی بڈائیں روگائیں، اور آئی بوجارا چست کتا، وتی بڈ سرا ایر کتا۔ یہ اللہ نبی صفات بوتگاں، وحی آگا چہ پیسر، ہاں؟ قرآن نازل بوگا چہ پیسر، یہ اللہ نبی صفات بوتگاں کہ بی بی خدیجہ بیان فرمائینتا۔ پدا حضرت انس رضی اللہ تعالی عنہ گوشی کہ یک رندے اللہ نبی صلی اللہ علیہ وسلم سالونکیں۔ چو اللہ نبی 11 لوگی بوتگاں، بلے آ یک رندے واقعہ را بیان کن۔ فرمائیت، یک رندی اللہ نبی صلی اللہ علیہ وسلم سالونکا، اے وہدا بانور حضرت زینب بنت جحش رضی اللہ تعالی عنہا سالونک و بانوراں۔ اللہ نبیا دو حدیثی بارا کیتیں۔ اللہ نبیا مردمانی دعوت کو، مردمانا لوگا توار جا۔ اللہ نبیا پسے کشتگا، پسے نارشت بنائیں، مردمانا واریں۔ بلے ہمیں وارینگے دورانا حضرت انس اللہ نبی خادمیں، 10 سالا تک اللہ نبی صلی اللہ علیہ وسلم خدمت کتا۔ اور یک رندی گوشی کہ اللہ نبی دو صفت بیان کو۔ حضرت انس فرمائنی، من 10 سال اللہ نبی خدمت کتا، اے 10 سالانی توکا اللہ نبی وتی ذات واسطہ کدی بھی منارا ہبر نہ داتا۔ وتی ذات واسطہ منارا کدی بھی ہبر نہ داتا۔ اور دومی صفت بیان کو، گوشتی اللہ نبی صلی اللہ علیہ وسلم، میں کرا نا ہمیں وڑیں یک مردمے نا کار مکن، جیسا کہ ما کاری نہ ہوں، ہاں، ما بیلچہ دستا کت نہ کئیں، کار کت نہ کئیں، نو منی دستا یکی دست بدن نرما، بلے یک مردمے کہ مستری ہر رو کار کنگائے، محنت مزدوری کن، آئی دست چون بھئی ڈڈاں۔ اے کمالی نہیں۔ اے کمال نہیں کہ یکی مزدوری نہ کن، آئی دست نرم، گوشی ایشی دست سک نرم، اے کمال نہیں۔ کمال واجہ گا کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم کار بھی کتا، بلے حضرت انس رضی اللہ تعالی عنہ گوشی، واجہ دست وہدے کہ یک رندے گوشی من دست جتگاں، انچو لگتا جیسا کہ نرمیں پھکی۔ اور سیمی صفت فرمائیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم واجہ جسما چی بغیر عطرے جنگا یک انچی خوشبوئی درتکا، وہدے کہ اللہ نبی گلیاں چی چو گوستانا، مارا اگر اللہ نبی درگیجگی بوتا کہ واجہ کجائیں، گڑا ما ہمیں خوشبو چی معلوم کتا کہ واجہ ای راہ چی انو انو گوستا، انچی خوشبوئی واجہ بوتا۔ تو حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمائنی، من وتی اماں جانے کرا اتوں، ام سلیم رضی اللہ تعالی عنہا یہ نامی، گوشی منی اماں جانا منارا گو، اے انس، اے منی چک، اللہ نبی سور بوتا، نکاح بوتا بی بی زینب گوما، نو مارا لوٹی کہ اے موقع ما اللہ نبی صلی اللہ علیہ وسلم خدمتا یک تحفہ پیش بکناں، تحفہ پیش بکناں۔ مے کرا چونکہ گوستگیں جمعہ ما گونا، مے کرا ما تنا یک سورنا رواں واراں درکاں۔ آ صحابانی طریقہ بچار، ہاں؟ اللہ نبی طریقہ بچار۔ وہدے کہ آ زمانہ یک سور بوتا، ہشکیں دست مردم نشتگاں، چیزے برتگے گون۔ آئی واسطہ تحفہ دیمی داتا، سورے بجاری آئی را داتا۔ ہاں، گوشی منی ماتا گو کہ واجہ ءَ را ما چیزے بدیاں۔ گوشی، منی اماں جانا ناہ زو، کمو صافیں روگن زو، پنیر زو۔ ما انگا پنیر ون نیستا۔ ما ونتا کہ پنیر، بلے بلکہ شمئے تو کسے دیستا، بلے ما پنیر نہ دیستا کہ پنیر چیا را گوشاں۔ گڑا ام سلیم رضی اللہ تعالی عنہا نانا زوری، صافیں روغنانا زوری، پنیرانا زوری۔ حضرت انس گوشی، منی ماتا ہمیشانا یک جاگا کو، یک منجلی توکا مان کو، ہمیشانا گراست حلوا بنائیں تیار کو۔ بچار چونی حلوائیں کہ صاف روغن اور نا اور پنیر گوما تیار بوگائیں۔ وہدے کہ اے تیار بوتاں، حضرت انس گوشی، ما ہما حلوانا زو، اللہ نبی کرا ما اتکوں۔ اللہ نبی منارا گو، اے منی چک، یا بنی، اے منی خادم، اے انس، اے حلوانا برو لوگے توکا ایر بکن۔ نو روایت دو آ۔ علماء کرام فرمائنا، ہما گندے من گو واجہ کہ دعوت کتگ نا، ورگ ورگا آتاں۔ نو مردم کہ ورگ ورا، ورگ وراں در کاں رواں شنگ و شانگ باں۔ بلے حضرت انس گوشی، سے مردم ہمیدا لوگے توکا موجود آں۔ چنچو مردم آتاں؟ سے مردم آتاں۔ آ وت ما وتا گپا آتاں۔ ورگی وارتگا۔ نو ہمے ٹیمبا ہمے حلوا ما آورتاں۔ انچو کہ گوستگیں جمعہ ما گو کہ ورگا چہ بعد پدا شیرکنی مردم وارتیں۔ نو حضرت انس کہ یا آورتاں، گڑا اللہ نبی فرمائت، لوگا ایر کن۔ برو ڈنا، مردمان ہرکا گندے تواری کن، ہرکا گندے تواری کن۔ تو حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمائنی، ما ڈنا در اتکوں، ہرکا ما دی دعوت دیان کو، بیا ترا نبی صلی اللہ علیہ وسلم توارائیں۔ یک یکا مردم پیداکاں، لوگا جمع بوگاں۔ حضرت انس فرمائنی، لوگ چہ مردما چی پرا اور حلوا چنچکا؟ انچو۔ ادا من دستا بچار، انچو حلوا۔ لوگ مردما چی پریں۔ گڑا واجہاں حضرت انس را گو، اے انس رضی اللہ تعالی عنہ، دا دا مردمانا توار بجا۔ ہمے مردمانی توکا چی دا دا مردمانا توار بجا۔ حضرت انس فرمائنی، ما واجہ را گندگا توں کہ اللہ نبیا وتی دست مبارکا را ہما حلوانی سرا چو ایر کو، آہستہ دلے توکا چیزی وند۔ اللہ نبیا تعلیم دا، وہدے کہ ورگانا دست جنے، گڑا اللہ ناما بگر، چیزی بوان، قرآنی آیتی بوان، تاکہ اللہ رب العالمین ورگانی توکا برکت مان بکنت۔ گڑا آ دہیں مردم کہ اتکاں، اللہ نبیا ہما حلواں چی کمو زو پلیٹے توکا مان کو، درپے توکا مان کو، ہما مردمانا دا بورے، بلے اللہ ناما بگرے بورے۔ نو ہر یکی ورگا لگے، بسم اللہ الرحمن الرحیم۔ ورگاں دا مردماں وا، دگہ من دا مردمانا توار کو، آ بی وا، ہمے وڑا دہ دہے سرا، ہاں، درسیں مردم کٹتاں۔ نو بچار، درسیں مردماں وار شتاں۔ گڑا حضرت انس فرمائنی، ما ہما حلوانا ورگا چی بعد چارگاؤں، نو ما اندازہ جت نکو، آیا اے حلوا ہما کہ ما آورتگتاں، نو ما گندگاؤں کہ اے حلوا کم یا کہ زیادہ، بلے ما ہمے گندگاؤں کہ حلوا واجہ دستے جنگے وجہ منی آرتگیں حلوا چی زیادہ، کمو بی یک چنکی حلوا اودا چی کم نبوتا۔ یا اللہ نبی دست برکتا۔ درسینا وا کٹیں، بلے من گندگا منجل ہما وڑ پریں، من ہمے وڑ لگگا پورا حلوا چہ منی آرتگیں حلوا چی انگا گیشترا۔ اے چے؟ اے اللہ نام برکتیں۔ نبی صلی اللہ علیہ وسلم اے عملا مارا تعلیم دا، وہدے کہ ورگ ورے، بسم اللہ۔ ہاں؟ اللہ ناما بگر بور، وہدے کہ جنین آدم نارشتا را کشاں منجلے توکا چی، بسم اللہ بکناں۔ ہاں؟ اور نانی توکا چی نانا کہ کشاں، بسم اللہ را بواناں، تاکہ اللہ رب العالمین اے رزق توکا برکت مان بکنت۔ اچھا، نو ہمے موقع من گوشگا اتنا، سے مردم نشتگا، درسی مردم در اتکا شتاں، سے مردم نشتگا گپا اتاں۔ نو ورگ وارت نو بروے، بلے انا ای نشتگا گپا اتاں۔ اللہ نبی عربی تکلیف بوگا، لوگ وا یکینا، اور بانور ہم چو لوگا کنجا جاگہ نشتگا۔ واللہ نبی را تکلیف بوگا، مردم ہمدا نشتگا۔ واجہ روت کہ مردم ہمدا نشتگا۔ اور حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمائنی، واجہ لوگا چی درت، روگا لگے، دگہ یک لوگ بانکے لوگا شو، من بھی واجہ ہمراہ اتوں۔ منا گوشتے، انس، برو بچار، آ مردم لوگا نشتگاں یا کہ اناں۔ گوشتی، من واپس یا کہ آتکوں چارے، اے سہیں مردم ادا موجود نیاتاں، شتگ اتاں۔ نوں ما آتکوں واجہ را حال داں، واجہ پدا لوگا کہ پیدا کناں۔ گڑا اللہ رب العالمین قرآن کریم ءِ آیت ءَ را دیم the, فرمائیتی، یا ایھا الذین آمنوا، اے ایمان والا، اے نبی صحابہ، لا تدخلوا بیوت النبی الا ان یؤذن لکم، ہما وقتا تک نبی لوگا داخل مبے، جب تک شمارا اجازت دیگ مبیتیں۔ یک ادبیا قرآن ءَ بیان کو، ہما وقت ءَ دگرے لوگا داخل مبو، جب تک ترارا اجازت دیگ مبیتی۔ بلے ترا دعوتی داتا۔ حضرت انس گندے یک یک توار جتا کہ بیا شمارا واجہ توار۔ جب تک لوگے مردم ترا اجازت نہ داں، لوگا مپتر۔ دومی نمبر اللہ رب العالمین اے ادب سوج دا، غیر ناظرین اناہ، یکے ترا دعوت دا، ہما وقتا تک لوگا داخل مبو، اے لوگے توکا میا، جب تک آودے ورگ تیار مبنتیں۔ ورگ کہ تیار با، نو بیا لوگے توکا۔ اے دو ادب۔ سیمی نمبر ءَ فرمائینتی، ولا مستأنسین لحدیث، ورگے ورگا چی بعد منندے لوگے توکا گپ و تران مکنے تاکہ میزبانا را تکلیف مبیتیں۔ سے ادب اللہ رب العالمین قرآن کریم توکا ہمیں واقعہ چی مارا سوج دا۔ یکے دعوت دا، تو لوگے دپا اتکے، دروازگے دپا اتکے، ڈائریکٹ مہ پتر، اجازت بگر۔ ہاں، اجازت بگر۔ مئے لوگا مردم مان یا کہ مان نیں۔ انچو کہ ڈنا مردمے اوشتارینا کہ ادا مردمے کہ لوگا بیاری۔ اے یک وت یک اجازتے۔ ہاں، اگر ڈنا کس نیں، گڑا انتظار بکن، یا کہ آئی را فون بکن، یا کہ لوگا را دستک بدے، دروازگا را بٹک، تاکہ لوگا چی مردمے بے ترا ببارتیں توکا۔ اے اولی ادب ایں، یکے لوگا روگے۔ اور دومی قرآن کریم فرمائیں کہ غیر ناظرین، آودا انتظار کنوک مبو۔ چی مطلب ایں؟ ورگ تیار نیا، ورگ بنگا، لوگے مردم یکے ادا تچگا، یکے آودا تچگا، ورگانی تیار کنگے سوچگا، فکر کنگا، اے چار پنچ شش کس مہمان پیسرا آتکا۔ لوگے مردم نزانا، میں اشانا بہ سنبھالاں یا کہ میں وتی کاراں بکناں۔ لہذا ہما وقتا برو، جیسا کہ اگر 12 بجے ٹیم بھی داتا تو 10 بجے اود ٹیک مبو۔ ہاں؟ اگر یکے 1 بجے ٹیم داتا ورگے، گڑا 12 بجے اود مرو منن، آ مردمانا تکلیف بیتے۔ ہاں، ہما ٹیم بھی کہ داتا نہیں، 1 بجے ٹیم بھی داتا، 1:30 برو، بلے 1 چی پیسر مرو اودا، پرچہ ایتیں بلکہ ورگ تیار نیا۔ یہ قرآن فرمائیں کہ اودا مرو، انتظار مکن، آ لوگے مردمانا تکلیف بیتے۔ اور سیمی نمبر فرمائیں تے کہ ورگ کہ وا، ولکن اذا دعیتم فادخلوا، شمارا دعوت دیگ بی، بپترے لوگے توکا، فاذا طعمتم فانتشروا، وہدی کہ شما ورگ کہ وا، فانتشروا، گڑا بپیلے، شنگ ببے، مطلب اے لوگا چی پدا درائے۔ نو اے سے صحابہ نشتگا تاں، ورگا چی بعد گپا تاں۔ اللہ نبی انتظار آ، واجہ نوک سورا، واجہ سالوکا، زینب بنت جحش رضی اللہ تعالی عنہا بانورا واجہ انتظار کنگا۔ بلے واجہ لج و حیا را بچار، واجہ غیرتا را بچار، اشانا نگوشتی کہ ادا چی پاد آئے۔ ہاں، قرآن کریم توکا ای وڑیں شخصیت، ای وڑیں ذات کہ آئی حیا تذکرہ قرآن بکنتے۔ گڑا اللہ رب العالمین فرمائیں، اے صحابہ کراماں، ان ذالکم کان یؤذی النبی، شمے نندگا چی، گپ و ترانا چی، نبی آرا تکلیف بوگائیں۔ بلے اے نبی، اے محمد عربی صلی اللہ علیہ وسلم شمے دیما گپ نہ جاں۔ پرچا؟ فیستحیی منکم، پرچا کہ آئیارا شمے دیما گپے جنگ، شمارا لوگا چی در کنگ لج کنتیں کہ بگوشے دا چی درائے بروئے۔ فیستحیی منکم، آ نبیا شمے کرا لج کنتے گپے جنگ۔ لیکن اللہ رب العالمین کجام ذاتیں؟ فرمائیتی، واللہ لا یستحیی من الحق۔ اللہ رب العالمین حق بیان کنگا لج نکاں، حق آرا ہر وہدا رب العالمین بیان کنتیں۔ لہذا اے لوگا چی پادائے بروئے، اے لوگے مردمانا تکلیف مدیے۔ اے دعوت اور ورگ آداباں قرآن کریمہ میں گو شمے واسطہ بیان فرمائیتا۔ بلی چاہے ہمیں موقع کہ نبی صلی اللہ علیہ وسلم نکاح بوتگا، اللہ ای آیتا را نازل کو، بلے قرآن کہ نازل بی، قرآن پوریں دنیا واسطہ ہیں، قیامت تک آؤکیں انسانانی واسطہ ہیں کہ یہ قرآن سرا درو عمل بکناں، درسانی ترتیب ہمیں بی بیتیں، چاہے میزبانی بی، چاہے مہمانی بی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مہمان نوازی تذکرہ کدی مارا چو اے طریقہ قرآن آ چی ملی، اور کدی اللہ نبی صلی اللہ علیہ وسلم مہمان نوازی تذکرہ مارا واجہ حدیثاں چی ملی۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ یک رندے واقعہ را ذکر کن۔ فرمائنی کہ اللہ نبی کرا مختلف مہمان اتکگا، مختلف مہمان اتکگا۔ کدی مسلمان بوتگاں، صحابہ بوتگاں، اور کدی کافر ہم واجہ کرا مہمان بوتگاں اتکگاں۔ اللہ نبی درسینا ادب و احترام گما چارتا۔ اللہ نبی درسانی گما اخلاق گما پیش اتکا۔ ہاں، حضرت ابو ہریرہ فرمائنی، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اضاف ضیفا کافرا۔ اللہ نبی یک کافر یہ مہمان نوازی کو، کافر چہ مکہ چی اتکگا مدینہ، کافر یا اللہ نبی کرا شب بو، اللہ نبی لوگا ورگے واسطہ نان نیستا کہ ای مہمان آرا بداں، نان نیستا۔ گڑا اللہ نبیا وتی یک خادمی آرا گو، برو یک پسیا چیا یہ شیرانا بدوش و ای مہمان آرا بوارین۔ آ خادم شو، آیا یک پسی شیرانا دوشت، گلاس توکا مان کو، برت ہما مہمان آرا دا، آ مہمان ہما شیرانا ورگائیں۔ یک گلاسے وارتے۔ نو دیمے مردماں چارے کہ ایشا سیر نہ کتا۔ ایشا سیر نہ کتا۔ گڑا آ خادما شو دومی پسے شیرانا درشت و آو وارین مہمانارا۔ پدا بھی گندگائیں کہ مہمانا سیر نہ کتا۔ حتی شرب حلاب سبع شیاہ، یہاں تک اے مہمانا، اے کافریا، ایشیا ہفت بلائیں گلاس شیر وا۔ چنچو بھئی؟ ہفت گلاس شیر یا جاگہ ورگ بی۔ آ مئے دورے گلاس نہ اتاں، گونڈی گلاس نہ اتاں، آ بلائیں گلاس اتاں، مزنیں گلاس اتاں، بلے آئیا ہفت گلاس شیر وا نو سیر کو۔ ہاں؟ اے واقعہ بچار، چنچو سبق اللہ نبی اے حدیثاں چی مارا ملتے۔ چنچو گلاس شیر وا بھئی؟ ہفت گلاس۔ شب بو۔ ایشی ذہن توکا، خیال توکا سوچے، اللہ رب العالمین وہدے کہ کرا ہدایت دیگ لوٹی، اللہ رحمت بہانہ لوٹنتے۔ کجا چی آئی را ہدایت بملیت؟ گڑا اے مہمانا دلے توکا سوچے، اللہ نبی صلی اللہ علیہ وسلم لوگا ورگے واسطہ نان نی، نارشت نی، ہمے مجبوریا اللہ نبیا منارا پسانی شیر دشتگ و وارینتا۔ گوشی اللہ نبی ای وڑیں کمال، ہاں، کہ ورگ نے شیرے گوما مہمان نوازی کنگائیں۔ ہمے دلے توکا آتک و آتک تاکہ صبح بو، آئی دلے توکا آتک کہ من مسلمان ببی۔ نو آئی دلے توکا گو، ما مرچیا چہ بعد مسلمان ہوں۔ ما چی ہوں بھئی؟ مسلمان ہوں۔ آئی وت کلمہ وانت، مسلمان بو۔ وہدے کہ صوبے سر بو، نو اللہ ءِ نبی ءَ ہما خادم ءَ را گو، برو مہمان نوازیا بکن، آیارا چیزی بوارین۔ آ خادم ءَ دوبارہ یک پسیے شیرانا دشت و گلاسے توکا مان کو، ہما مہمان ءَ را وارین۔ مہمان ءَ وہدے کہ یک گلاسی شیر وا سیر کو، دومی گلاس کہ خادم ءَ آؤ، نو مہمان ءَ دپے وت گو کہ منارا بسی، من سیر کتا۔ نو آ خادم حیران بو، دوشی ایشا ہپت گلاس شیر وا اور صوبے سرا یک گلاس شیر وا۔ پرچا؟ گڑا اللہ ءِ نبی ءِ خدمت ءَ حاضر بو، وت گوشتی، من پیسرا ہفت گلاس ہمے واسطہ وا کہ من کافرے اتوں، لیکن رب العالمین ءَ منارا نور ہدایت ءَ چی مالا مال فرمائینتا، ایمان ءِ نورا چی مالا مال فرمائینتا، اسلام ءِ نورا چی مالا مال فرمائینتا۔ نو وہدی کہ من گلاس شیرا را وا، بسم اللہ ونتو ای گلاس شیرا را وا، یکیں گلاس منارا بس بو، من سیر کو۔ گویا کہ پیسر ہفتیں گلاس بغیر بسم اللہ آئی وارتاں، اور اے یکیں گلاس آئی بسم اللہ گوما وا۔ گڑا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ اے حدیث مشہوریں، درسیں کتابانی توکا ایں، بلے دگہ دگہ الفاظانی گوما۔ گڑا اللہ ءِ نبی ءَ اے موقع فرمائیں، ان المؤمن یشرب فی معین واحد۔ مومن وہدے کہ وارتیں، یک روتے گوما وارتیں۔ چنچو روتے گوما بھئی؟ واجہ یک بلا مثالے دا۔ مومن کہ وا، اللہ ءِ نبی ءَ فرمائیت، مسلمان کہ ورگ وا، یک روتے گوما وا۔ واجہ فرمائیت، والکافر یشرب فی سبعۃ امعاء۔ کافر وہدی کہ ورگ وا، ہفت روتے گوما وارتیں۔ چی معنی؟ یعنی کافر، اے حدیث ءَ چی یکی آئی ظاہری مطلب ہے، یکی باطنی مطلب ہے، دوئیں شمارا گوشی۔ اے حدیث ءِ توکا گویا اللہ ءِ نبی ءَ فرمائیں کہ کافر زیادہ ورگ وا اور مسلمان کم وا۔ چیا؟ پرچا کہ کافر کہ وارتیں، آ نور ایمان ءَ چہ محروم ورگا ایں۔ ہمے واسطہ یہ ورگ ءِ توکا برکت مان نیں، آ وا وا سیر نہ کاں۔ اے ظاہری مطلب ایں۔ اچھا، مومن کہ وا، آ نور ایمان ءِ گوما وارتیں، آ مسلمان ایں، اللہ ءِ ناما گی وا، آ کم وا سیر کنتیں۔ بلے اگر ظاہر ءَ بچارے، ما انوگیں مسلماناں گنداں، چہ کافراں چی زیادہ ورگاں۔ ہموڑے ہموڑ نہیں بھئی۔ آ انچو نہ وراں، آ بلکہ احتیاط بکناں، یک ڈبل روٹی وراں، ہاں، یک نانی وراں، کم وراں، بلے ما وہدے کہ ورگانا گنداں، ما اے بے حال کناں کہ منی لاپ ءِ توکا یک میدہ ای مانے۔ ہاں؟ انچو ما وراں، بے خیالی گوں ما وراں کہ یہاں تک کہ مئے ورگ اے گلو ءِ گٹا تک سر نہ بنت، گوشی بس نہیں۔ پرچا اے وڑ کن؟ گوشی انو منا موقع ملتا، بلے دوبارہ اے وڑے موقع منا ملی یا کہ نہیں۔ بقول بلوچانی اگر کاہ دگرے گیں بلے کاہدان وتی ایں، ورگ اگر دگرے گاں بلے لاپ تے وتی، وتی خیالا بدار، وتی طبیعت خیالا بدار۔ اللہ نبی زمانہ ہا مدینہ توکا یک ڈاکٹرے ات، طبیبے ات، معالجے ات۔ نشتہ یک جاگہ کرایہ زرتے، نشتہ کہ مردمانی علاج کئیں۔ سے روچ گوست، لہتے روچ گوست، گندی کس منی کرا علاج واسطہ نیتے وا۔ علاج کس نے آگائیں۔ گڑا آ پریشان بو کہ اے کمرہ کہ ما کرایہ سرا زرتا، اے لوگ کہ ما کرایہ گونے، من ایشی کرایہ دیگیاں۔ ادا یک بیمارے کہ نیتے، ما کرایہ کجا چی دئیں؟ گڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم کرا شکایتی کو کہ کس نیاگاں علاج واسطہ، چی وجہ؟ ادے مردم زن بیمار نبا؟ گڑا اللہ نبی فرمائیں، ادے مردم ہمے واسطہ بیمار نیاں۔ اے صحابہ آں، اشانا شد گی وراں، شدے نگی نہ وراں۔ اور ما چون کناں؟ ما کہتے یک برے ورگ وراں نا، پدا ما شریں ورگی بگنداں، پدا ما کبابی بگنداں، پدا ما روسٹی بگنداں، گوشی ما دو لنکا انگا ورنگو۔ ہاں؟ آئی اگر سارا شما انو وارتا، بلے انو وارتگی دوبارہ انگا بنندی نا ورگ واسطہ، ہما مردم کہ نشتگاں ورگا آ چی زیادہ پدا ہمے وارتے۔ گڑا اللہ نبی فرمائیں، اے صحابہ اشانا شدگی، سکیں شدگی نو ورگ وراں۔ اگر شدی مگی ورگ نہ وراں، ہمے واسطہ بیمار نہ باں۔ اور ما ہر رو یکی بیمار ہیں۔ چے واسطہ؟ ہاں، ما گوشاں اے گوشی میدہ، آ گوشی میدہ، پرچہ ما ورگ سرا احتیاط نہ کناں۔ اللہ نبیا فرمائیں، اے زیادہ کہ ورانا، اے کافرانی صفت انت۔ نوں ہما حدیث ما باطنی ترجمہ کنگا ہوں۔ ہاں، اے زیادہ ہی ورگ، ورگ سرا حرص کنگ، لالچ کنگ، اے کافرانی صفت انت۔ اور مومن یشرب فی معی واحد، آ کہ مومنی، آ کہ پکائیں مسلمانی، آ ورگ سرا حرص نہ کنتے۔ اور سیمی حدیث مطلب اشیں، اللہ نبی فرمائیں، کافر ہر وحدہ دنیا کمائینگے توکائیں، دنیا کمائینگے توکائیں، اوشی مال بیتیں بس۔ بلے مومن چونکا، مومن صفت ہمیشیں، آ اے دستا کمائینگائیں اور اے دستا ورگائیں بھی، دیگائیں بھی۔ وت بھی ورگائیں، ہمسائگاں بھی دیگائیں، براتا دیگائیں، گوہارا دیگائیں، اے مسلمان صفتیں۔ بلے کمائینگ، یک جاگہ کنگ، بیک بیلنس برابر کنگ، یہاں تک کہ مرے روے، پشتا چک مڑگا ہاں، نماسگ مڑگا ہاں، ہمیں زر و کلدارانی سرا مرے روے۔ گڑا اللہ نبی فرمائیت کہ اے کافرانی صفت ہے۔ مال جمع کنگ، مالا را ایر کنگ، نہ وت ورے نہ دگرا دیے، اے کافرانی صفت ہے۔ گویا کہ اللہ نبی وہدی کہ آئیے مہمان نوازی کو، انچو مہمان نوازی کو، آ مہمان دلے توکا ات کہ ما پرچا اللہ نبی صلی اللہ علیہ وسلم سر ایمان میاری۔ ہاں، مہمانی کہ آئیر انچو ورگ بوارین، دلے تبا چی آئیر ورگ بوارین، ہاں، دلے تبا چی، خوشیا چی آئیر ورگ بوارین، تاکہ آ تئی نیمگا متاثر بہ بیت، متاثر بہ بیت۔ ہاں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم یک رندے انچو شدیکا، انچو شدیکا کہ ورگ واسطہ اے لوگے لوگا شو، آئیے لوگا شو، آئیے لوگا شو۔ درسیں لوگ بانکاں لوگا چکر جا، ہچ جاگہ نیست ورگ۔ انو مے کرا چوشیں لوگی نے کہ اودا ورگ مہ بیتیں۔ بلے ما پھر بھی اللہ ناشکراں۔ ہاں، پھر بھی اللہ ناشکراں، اللہ نعمتانی قدر مے کرا نیستیں۔ گڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم آخریا وتی چکے کرا شو، وتی لختے جگر بی بی فاطمہ کرا شو۔ بی بی فاطمہ را گوشتی، ورگ ہستی یا کہ نہ؟ بی بی فاطمہ عرض کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قربان بباتو تئی سرا، منی لوگے توکا اے وقتا ہچ نیست۔ اللہ نام مے لوگے توکا ہستی۔ واجہ کہ راہ گرگا لگے۔ گڑا بی بی فاطمہ یا خادمہ یا کمو گوشت آؤ، نانی آؤ، لوگا بی بی فاطمہ را داتنتے۔ بی بی فاطمہ فرمائیں، اے منی خادمہ، بلی چائے مارا شدا گتا، منی چک و اولادانا شدا گتا، ما وت نہ وراں، پیسرا ما وتی ابا جان، اللہ نبی را ای ورگانا وارینا۔ بی بی فاطمہ وتی چک حضرت حسن ءَ را یا کہ حضرت حسین ءَ را گوشت کہ برو ابا ءَ را توار کنے۔ اللہ ءِ نبی ءَ را توار کنگ بو۔ گڑا اللہ ءِ نبی لوگ ءَ ات، بی بی فاطمہ ءَ را جستی کو، اے فاطمہ، اے ورگ چہ کجا چی اتکا؟ بی بی فاطمہ فرمائیت، هو من عند الله، إن الله يرزق من يشاء بغير حساب۔ اے اللہ ءِ نیمگا چی اے منارا ورگ رستگاں اور اللہ بلوٹی ہر کسارا بے حساب رزق عطا بکنتی۔ کمو دیرا نیستا، بلے نوک کہ آت کیا داتاں بھئی؟ اللہ داتاں۔ گڑا اللہ ءِ نبی ءَ فرمائیں، اے فاطمہ، اللہ پاک ءَ ترارا بنی اسرائیل ءِ جنینانی سردار بی بی مریم سلام اللہ علیہا ءِ پیما کتا۔ وہدے کہ بی بی مریم ءِ کرا ورگ ءِ واسطہ چیزے اتکا، آئی ءَ را جست کنگ بوتا، کیا داتگاں؟ گوشتگی، هو من عند الله، اے کیا داتگاں بھئی؟ اللہ داتگاں۔ گوشی، اے صفت بی بی مریم ءَ اللہ تئی توکا اے فاطمہ مان کتا۔ گڑا اللہ ءِ نبی ءَ گو وتی چکاناں توار کن، حضرت علی ءَ را توار کن، دسترخوان لگتا۔ اے دسترخوان ءِ سرا چونیں خوبصورتیں دسترخوانے، چونیں شریں دسترخوانے۔ بی بی فاطمہ نشتا، حضرت علی نشتا، حضرت حسن نشتا، حضرت حسین نشتا، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی نشتا۔ اللہ اکبر۔ بی بی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا را واجہ فرمائیں، اے فاطمہ، ورگانا بیار۔ بی بی فاطمہ شو ورگانی نیمگا، ہما خادمہ کمو گوشت آورتگا، نانی آورتگا، نان بھی دو نان اتاں، کمو گوشت اتاں۔ قربان بباں، بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہا گوشی، من شتوں ہما درپارا چارے، دو نان نیاتاں، نانی چہ نانا چی پرا، اور ہما درپے توکا گوشت ایرا، کمو نیاں بلکہ درپ ہم گوشتا چی پر ایریں۔ ہاں، بی بی فاطمہ فرمائنی، ہما حدیث الفاظاں، گوشی من زانت، اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم لوگ توکے برکت ایں۔ ہاں، اللہ کہ برکت دانا، ہاں، ما ہر وہدا گوشی، برکت دگہ چیزے، کثرت دگہ چیزے۔ کثرت ہمیشی، تئی کرا پیسہ بازا، بلے برکت مان نے۔ برکت شی، پیسہ کم مکان، نارشت کم مکان، بلے ہمے ورگ درسیں مردمانا بس بنت، درو وراں سیر کننت ہمے یکیں ورگا چی۔ بلے وہدے کہ کثرت بی نا، برکت گندے چیزے توکا مان نبو، ہمینچو ورگ بنائینگ بی، پدا بی ای گوشی منا نہ ملتا، آ گوشی منا نہ ملتا۔ پدا مرچی مئے کرا یک ناشکری ہستیں، وراں سیر کناں، لوگا بی برنگوں، پدا بی دومی روچا ہما لوگے مردمارا بگندنا، چی ما اتکاں شدیکیں لاپا واپس شتاں۔ اے مئے کرا ناشکری ایں۔ ہاں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم اے مہمان نوازیا چی، بی بی فاطمہ اے واقعہ چی، اور واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نکاح دعوتا چی مارا ہمے سبق رسے۔ وہدی کہ مہمان تئی لوگا کہ دل کھول کر آئی را ورگ بواریں۔ اور مہمان را ای سبق کی دا، وہدی کہ تو لوگے توکا کائے، ترا را ورگ دیگ بو، ورگ وا، پدا واپس جلدی روگے کوشش بکن تاکہ میزبان را، لوگے مردم را تکلیف مبیتیں۔ اے نبی صلی اللہ علیہ وسلم مہمان نوازی واقعات تاں شمے دیما بیان کتاں۔ اللہ رب العالمین را شمارا عمل کنگے توفیق بداں۔ انشاءاللہ تعالی آؤکیں جمعہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مہمان نوازی بارہا وعظ و نصیحت کناں۔ رب العالمین شمارا عمل کنگے توفیق بداں۔ وما علینا الا